آزمانک وتکشی۔ نبشتہ کار سعادت حسن منتو۔ رجانکار عرفان وحید۔ زاہد بس تہنا نام زاہدے نہ ات، بلکیں آئی شری ءُ زاہدی سرجمیں شہر ءَ نامدار ات۔ آئی ءَ کساس 25 ءُ 30 سال ءِ عمر ءَ آروس کت۔ آ زمانگ ءَ آئی ءِ گورا کساس 10,000 کلدار است ات۔ آروس ءَ کساس 5000 کلدار ہرچ بیت ءُ دگہ ہمینچو پش کپت۔ زاہد باز گل ات۔ آئی ءِ زال باز وش تب ءُ وش رنگیں جنیں آدمی ات۔ زاہد ءَ گوں آئی ءَ باز مہر ءُ دوستی بیت ءُ آ ہم گوں دل ءُ جان ءَ زاہد ءِ لوٹوک ات۔ آ دوئیں سرپد بوگ ءَ اتاں کہ جنت ءَ آباد انت۔ یک سالے ءَ رند آیانی لوگ ءَ یک جنکوے ودی بیت کہ رنگ ءُ دانگ ءَ وتی مات ءِ رنگ ءَ، بزاں مزن مزن ءُ ڈولداریں چم ءُ چمانی سرا مزنیں ءُ دراجیں مچاچ۔ اے چک ءِ نام ءِ درگیجگ ءَ باز وہد گوست۔ زاہد ءُ آئی ءِ زال ءَ دومیگانی گوشتگیں نام دوست نہ بیتاں۔ آئی ءِ زال ءَ لوٹت کہ زاہد پہ وتی چک ءَ وت نامے شوہاز بکن۔ آئی ءَ باز پکر جت، بلے آئی ءِ دل ءَ چشیں وشیں ءُ شریں نام نیاتک۔ آ ہمے نام ءَ وتی چک ءِ واستا گچین بکناں۔ آئی ءَ وتی زال ءَ گوشت کہ اشتاپی پرچا؟ نام رند ءَ شوہاز کنیں۔ بلے آئی زال ءَ ستم کت کہ الم نامے لوٹی، منا وتی چک پہ دیراں بے نام کنگ ءَ دل نہ بی۔ آئی ءَ گوشت کہ اشتاپی مہ بو، وہدے کہ شوکیں نامے ذہن ءَ کئے، گڑا اے گل بوتنی ءَ پر کننے۔ بلے من نزاناں انچو دیراں وتی چک ءَ من کجام نام ءِ سرا توار بجناں۔ من باز پریشان باں۔ فی الحال ما وتی چک ءَ بانل ءِ نام ءَ توار جنیں۔ اے بس نہ انت، منی چک ءَ یک نامے الم پر بہ بیت۔ تو وت یک نامے درگیج ءُ گچین بکن۔ کمو ودار کن، من اردو لبز بلد ءَ کاراں۔ آئی ءِ اولی تاک ءَ گرداں، گڈی تاک ءَ باز ہیال ءُ ہوش ءِ گوما چاراں۔ منا یقین انت کہ یک شریں نامے الم مارا دست کپیت۔ ما اے گپ بہ نہ اشکتگ کہ مردم وتی چکانی ناماں چہ لبز بلداں زیراں۔ اناں منی جان، مردم چہ لبز بلداں زیراں۔ منی یک سنگتے است ات، وہدے آئی ءَ یک جنیں چکے بوت، گڑا آئی ءَ ہما دمان ءَ چہ اردو ڈکشنری ءَ چہ نامے گچین کت۔ آئی ءِ نام کئے ات؟ نکار۔ اے نام ءِ مانا چی انت؟ وشبو۔ باز شریں نامے گندئے، نکار بزاں وشبو۔ گڑا من چک ءَ ہمے نام ءَ پر بکناں؟ زاہد ءِ زال ءَ وتی چک ءِ واب ءَ چارت ءُ گوشت ئے، اناں، من وتی چک ءَ کوہنیں نام پر نہ کناں۔ یک نوکیں نامے شوہاز کن، برو لبز بلد ءَ بیار۔ زاہد ءَ بچکندت ءُ گوشت، بلے منا زر گون نیست۔ زاہد ءِ زال ءَ ہم بچکندت ءُ گوشت کہ منی بیگ الماری ءَ ایریں، آئی ءِ تہا ہمینچو زر ترا پکاریں درکن ءُ بزور۔ زاہد ءَ باز بہتر گوشت ءُ الماری پچ کت۔ اودا چہ وتی زال ءِ پرس در کت ءُ 10 کلدار ءِ یک نوٹے زرت ءُ دیم پہ بازار ءَ جنزان بیت کہ لبز بلدے بزوری۔ آئی ءَ باز کتاب ءِ دکان شوہاز کت ءُ بازیں لبز بلدے چارت کہ لہتے ہمینچو مزن اتاں کہ آیانی دو دو سئے سئے بار اتاں۔ آخرکار یک سستا والا لبز بلدے آئی ءَ زرت ءُ پہ وتی لوگ ءَ جنزان بیت۔ راہ ءَ چاران ات کہ شریں نامے شوہاز بکنت ءُ اے نام ءِ جیڑہ جلدی گیش ءُ گیوار بہ بیت۔ وہدے آ انارکلی ءَ چہ گوزان ات، آئی ءَ وتی سنگتے دیست کہ آئی ءَ زاہد وتی بوٹانی دکان ءَ برت گوں کہ آئی ءَ اودا 2 گھنٹہ نندگ کپت کہ باز وہد ءَ پد آ گوں وتی اے سنگت ءَ دچار کپتگ ات۔ وہدے گپ گپ ءِ سرا سنگت سہی بیت کہ زاہد ءِ لوگ ءَ جنکیں چکے ودی بیتگ، گڑا آ باز گل بیت۔ گڑا آئی ءَ چہ وتی دکل ءَ 11 کلدار در کت ءُ آئی ءَ دات ءُ گوشت کہ اے زراں وتی چک ءَ بدئے، بگو تئی چاچا ءَ داتگاں۔ نام کئے انت تئی چک ءِ؟ زاہد ءَ لبز بلد ءِ نیمگ ءَ چارت کہ آئی ءِ سرتاک سہریں رنگے ات۔ دنیگتا منا شریں نام دست نہ کپتگ۔ آئی ءِ سنگت ءَ یک پچے زرت ءُ چمپل ساپ کنان ءَ گوشت کہ نام ءِ ایر کنگ ءِ ہاترا اینچو پریشانی چی انت؟ سمینہ، سبینہ، شاہینہ، الماس، اے درو استاں۔ زاہد ءَ پسو دات کہ اے درست بکواس آں۔ آئی ءِ سنگت ءَ چمپل پدا ڈبہ ءَ کت انت ءُ گوشت کہ گڑا ہما بکواس ءَ کہ تو کن ئے، آئی ءَ ہم ما گوش داریں۔ ایشی ءَ پد آ پاد اتک ءُ زاہد گوں امبازاں زرت ئے ءُ گوشت ئے کہ تئی چک ءَ ہدا دراجیں عمرے بدا، نام بی یا نہ بی، ایشی ءَ پرواہ نیں۔ زاہد وہدے دکان ءَ چہ در اتک، آئی ءَ پکر کنگ بندات کت کہ واقعی نام ءِ چے پائدہ؟ آئی ءِ دل ءَ ات کہ لبز بلد ءَ یک گٹری ءِ تہا دور بدا ءُ لوگ ءَ برو، وتی زال ءَ بگوشی کہ منی جان، نام ءِ تہا چی است؟ بس ہمے دعا بکن کہ چک ءِ عمر دراج بہ بیت۔ ءُ آ باز بازیں ہیالانی تہا گرک ءَ۔ آئی ءَ سما نہ بوت کہ آئی ءِ دل بے سمائی ءَ درکگا ایں۔ کمے دیر روگا پد آئی ءِ طبیعت کمے زیادہ ہراب بی۔ آئی ءَ سمجھت کہ اے آئی ءِ گیش ہیالی سبب ایں کہ چو بوگا ایں۔ آئی ءَ لوٹ ات کہ آ بال بکنت ءُ وتی لوگا بروت ءُ وتی چک ءِ پیشانیگا بچکی۔ آئی بگلا لبز بلد ءَ۔ آئی ءَ لبز بلد باز چارگ ءِ جہد کو، بلے آئی ءِ دل ءُ دماگ ہچ وڑا شر نہ اتاں۔ آئی ءَ گام تیز کتاں، بلے کمے دیر روگا پد آ اوشتات ءُ ہسگا لگت ءُ یک دکانے ڈیکی ءِ سرا نشت۔ گڑا ہمدا یک ہالیگیں تانگہے اتک۔ آئی ءَ تانگہ اوشتارینت ءُ تانگہ والے ءَ گوشت کہ بریں، منا مدنا بر، بلے منا باز جلدی بر، منا باز ضروری کارے استیں۔ بلے گھوڑا سک نرم گامی ءَ، یا کہ بیت کن زاہد ءَ انچو گمان بوگا ات، آ باز تیز گاماں گوں لوگ ءَ سر بوگ لوٹگا ات۔ آئی ءَ باز براں تانگہ والے ءَ گوں ترندیں لبز گو کہ آئی ءَ اوپار کتاں۔ آخرکار آئی ءِ اوپار ءِ پیالہ سرریچ بیت، گڑا آئی ءَ زاہد چہ تانگہ ءَ ایر کو ءُ کائی کوٹ ءِ نزیک ءَ آئی ءَ وتی کرا ہم نہ لوٹتاں۔ زاہد گیشتر پریشان بیت۔ آئی ءَ زوت لوگ ءَ روگی ءَ۔ آ کمو دیراں چوک ءَ اوشتات ءُ ہمینچکا یک پشاوری تانگہے اتک۔ زاہد ہمائی تانگہ ءَ سوار بیت ءُ وتی لوگ ءَ اتک۔ آ چی گندی کہ لوگ دپ ءَ لہتے جنین اوشتاتہ کہ بیت کن ہمساہگ اتاں۔ آ دروازگ ءِ کرا اوشتات ءُ یک جنینے دومی جنین ءَ گوشگا ات کہ باز مشکل ایں کہ بزگ بہ بچی۔ تشنش ءِ اے دور ءَ باز خطرناک باں۔ زاہد ءَ اے جنینانی گپانی پرواہ نہ کتاں ءُ دیوانگانی وڑا لوگ توکا شو ءُ ہما کمرہ ءَ سر بیت کہ اودا آ ءُ آئی ءِ زال جہمنند اتاں۔ آ انچو کہ تہا سر بیت، گڑا آئی ءَ وتی جنین ءِ اسکارگ ءُ گریوگ اشکتاں۔ آئی ءِ چک ءِ ساہ ءَ دیر ات کہ سستگ ءَ۔ آئی ءِ جنین بے ہوش ءَ کپتگ ءَ۔ زاہد ءَ وتی سر دیوال ءَ جنگ ءَ بندات کو۔ ہمساہگ پردہ ءِ پرواہ نہ کنگ ءِ سبب ءَ توکا آیان اتاں۔ آ اتکاں ءُ آیاں زاہد گپت ءُ ڈن ءَ کشے۔ یک ہمساہگے ءِ مرد ءِ کرا موٹر سائیکلے است ءَ، آئی ءَ یک ڈاکٹرے آورت۔ آئی ءَ زاہد ءِ زال ءَ یک دو انجکشن جت ءُ ہمشانی سبب ءَ آ ہوش ءَ اتک۔ زاہد یک انچیں حالتے ءِ تہا ءَ کہ آئی ءِ سرجمیں سوچگ ءُ سمجھگ ءِ درائیں ہاٹیگ بند اتاں۔ آ لوگ ءِ دپ ءَ یک کرسی ءِ سرا نشتگ ءَ ءُ لبز بلد آئی ءِ بگلا ات ءُ آ آسمان ءَ چارگا ات۔ گوشئے زاناں آ وتی چک ءِ واستا یک نامے درگیجگا ایں۔ چک ءِ کل کنگ ءِ وہد اتک، گڑا آ ہوش ءَ اتک ءُ آئی ءَ ہچ رنگ ءَ نہ گریت ءُ کفن ءِ تہا ایریں چکی چست کت ءُ وتی ہمساہگ ءُ سنگتانی ہمراہی ءَ قبرستان ءِ نیمگ ءَ جنزان بی کہ اودا پیسرا قبر تیار کنائینتگ ات ئے۔ آئی ءَ وت وتی چک قبر ءَ واپینت ءُ آئی ءِ ہمراہی ءَ لبز بلد ہم ایر کو۔ مردم ہمے سرپد بیتاں کہ بلکیں قرآن مجید ایں۔ آ باز حیران بیتاں کہ مردگانی ہمراہی ءَ قرآن مجید ءَ کئے کل کن؟ اے وَ سراسر کفرے۔ بلے آیاں کس ءَ زاہد ءَ اے بابت ءَ جست نہ کت۔ بس یکے دومیگ ءَ گوں ہلوت ءُ سک سک کنگا اتاں۔ چک ءِ کل کنگ ءَ رند وہدے آ لوگ ءَ اتک، گڑا آئی ءَ ہال رست کہ آئی ءِ زال ءَ سک ترندیں ٹپی ءَ گور جتہ۔ آئی ءَ جلدی ڈاکٹر لوٹائینت، گڑا ڈاکٹر ءَ آ چارت ءُ گوشت کہ تئی زال ءِ حالات باز نازرک ایں، من شمارا علاج ءِ سوج دیاں، بلے وش بوگ ءُ نہ بوگ ءِ یقین ءَ نہ دیاں۔ زاہد ءَ انچو گمان بیت کہ گوش زاناں آئی ءِ سرا یک کوہے کپت، بلے آئی ءَ وتارا گیگ ءُ گور کت۔ ڈاکٹر ءَ جست کو کہ تکلیف چی ایں زاناں؟ ڈاکٹر ءَ پسو دات کہ تکلیف باز اَں۔ یکے ہمے کہ تئی زال ءَ یک مزنیں گمے سرا کپتہ، دومی ہمے کہ ایشی دل باز نزور ایں، سیمی ہمے کہ ایشی ءَ 105 ڈگری ءِ تپ ایں۔ ڈاکٹر ءَ لہتے ٹکا جنگ ءِ گوشت ءُ آئی ءِ وارینگ ءِ دوائی نبشتہ کتاں ءُ شو۔ زاہد ءَ باز جلدی سجہیں چیز آورتاں، ٹکا جتاں، دوائی باز مشکل ءَ گوں وارینتاں، بلے مریض ءِ حالات وش نہ بی۔ 10 ءُ 15 روچ ءَ رند آ کمو ہوش ءَ اتک، بلے آ دگہ جاورے ءِ تہا ات۔ زاہد ءَ سارتیں گینے کشت ءُ آئی ءِ ڈولداریں جنین ءَ زاہد لوٹائینت ءُ باز گمگینیں آوازے ءَ گوں گوشت کہ منی نی گڈی ساعت اتکگاں، من نی کمیں ساعت ءِ مہمان آں۔ زاہد ءِ چماں ارساں دور کو۔ تو چونیں گپ جنئے؟ ترا اگاں اللہ مکن وڑے بہ بی، گڑا من کجا زندگ باں؟ زاہد ءِ جنین ءَ گوں وتی مزنیں چماں گوں زاہد ءِ نیما چارت ءُ گوشت کہ اے درست وسریں گپاں، من مرتاں، باندا دگرے کئے، اللہ تئی عمر ءَ دراج بکن۔ ءُ آئی ءَ یک ہکگے جت ءُ ہمے ہکگ ءِ تہا آئی ءِ ارواہ ءَ بال کو۔ زاہد ءَ باز صبر ءُ تحمل ءِ گوما کار کو۔ آئی ءِ کپن ءُ دپن ءَ پد شپ ءَ آ چہ لوگ ءَ ڈن در اتک ءُ ریل ءِ ٹائم ٹیبل چارگ ءَ رند ریلوے لائن ءِ نیمگ ءَ شت۔ شپ ءَ 9:30 ءِ نزیک ءَ یک گاڑی یے اتک۔ آ مغل پورہ ءِ نیمگ ءَ جنزان بی کہ اودا ریل ءِ پٹڑی ءِ سرا بوپسی ءُ آئی ءَ کس مہ گندی۔ وھدے ریل کئے گڑا آئی ءِ زندگی ہم ہلاس بی۔ نی منا دراجیں عمر ءِ واہگ نیست۔ اے زندگی ہمینچو کسان بی شتریں۔ من نی دگہ زیادہ گم برداشت کت نہ کناں۔ وھدے آ ریلوے لائن ءَ سر بیت، گڑا آئی ءَ ریل ءِ بتی کہ آئی ءِ پیشانیگ ءَ بی دیست، بلے آ انگہ دیر ءَ۔ آئی ءَ انتظار کت کہ وھدے آ نزیک ءَ رسی، گڑا آ وپسی۔ کمو دیراں پد ریل نزیک ءَ ات۔ زاہد دیم ءَ شو۔ آئی ءَ دیست کہ یک مردمے باریں چہ کجا اتک ءُ ظاہر بی ءُ پٹڑی ءِ میان ءَ اوشتات۔ گاڑی سک نزیک ءَ اتک، بس کمے دیر ءَ کہ آ مرد ءَ لگت بدا۔ آ باز تیز تتک ءُ ہما مرد گپتے ءُ پٹڑی ءَ چہ آدیم دور داتے۔ ریل باز توار کنان ءَ گوست۔ زاہد ءَ آ مرد ءَ جست کت کہ تو وتکشی کنگ ءَ بیتگ ئے؟ آئی ءَ پسو دات، ہو۔ چیا؟ بس، اینچو گم ءِ برداشت کنگ ءَ رند منی دل چہ زند ءَ پرشتہ۔ زاہد ءَ آئی ءَ را گپت کہ منی برات، زندگی زندگ بوگ ءِ واستا ایں۔ ایشی ءَ باز شریں وڑے ءَ کارمرز بکن۔ وتکشی بلاہیں لگوری یے، وتی ساہ ءِ وت گرگ کجا عقلمندی ایں؟ پدا وتی گماں بے ہال کن۔ انسان ءِ زند ءَ اگاں گم مہ بی، گڑا وشیاں چی کن ئے؟ بریں، منی ہمراہ بی۔ وش ایں۔